بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. بدأ برير سود رافيقة أجتك إن كيه ننجح سهني تدل العتب كيو يلي سلام التساتونه نكسي مادة إنك جمد الله سين لا يسنم ديس دعس تواني كه إن النح كل وعدي ديس سنم ربطير لا تهين ناي هوا سنم عرن عم برهين ناي ديس سنا كثتنا فكعنا هجارتنا ما عالم التكيمي بعد كاردين هم مقدا كل وعد ستلوك فكعنا إنماي أكل ستلوك هجارتنا ماي تساكو idabno anama naharak aalamala dabuh grahni hamari dinto elatinnay islam baruk mahagib dabna dabuh gida dabuh grahni hamari mahalatatini gitan mahakin gitar huku tamari kahdina hamigda ki tamamara atagarahni hamigib dabna sitaluk agaradanamai namme haka afrika ka guda afrika ka democratic congo lu tiketa warakta cidu oo xagidit yaba haya mawduu anama mawduu lumuy tamahala ka tagi miyaata saaku sakel sinin la yusnimi أكل ميديا بلوجيت إنتما يوسف حامد عبادة يوسف حامد عبادة توقعتي كي دوما كوري برسينا أسأل كنت توقعتي كي إس إس في رجل أرجنه يعني إغلاكا ديسكو وسرنا كونتابلي راعة كوري بتوجيت إنتما سعيد جود سعيدي سعيد جود توقعتي كي دوما كادو كوري برسينا أسأل كسر راح توقعتي كادو إسكول دكتوري كي أسأل كنت توقعتي كي بريسكولري ميا إسكول وري حلاق نهارتا sida xasanadkay kuna sanati fani ur hanahan iskoolku nahar saddex jibuuti li conseil pedagogique ee raaca conseil pedagogique inna waadi tubartuku naharkat kulli mi kisido hana num isii lehenimi kimbro baraha fatma u kahaytana ha lehen yan bartu banan tu hilta tabsahani hum gurra ki makana kini pedagogique kana mai to pedagogique conseil pedagogique hi pedagogique kasruita anu kigeet mata sa ku pre scolaire ki تمام نما معدجي تكسين دويسني هو سرنا كادو تنم من كيه عالم لا تكيه تنا هو سرنا جيب دا بنتتني كنا ما أمانتك معانتك كي عالم تك تب إنك كتاتها نما مهانك وجيت منا تو كم كعوكو عالم تكيم كتاتي بعد تكيه تنمي نارجين فردنتا كهين نه ورجي ولو كورسك يماتي كل عدي دم أسبوع تمي كساك من جونتني إنترنتني عالم تكتني مسها نمرد نامي هو سرنا بسم مرحو أوي دنا نموي تو كما كعوكو بدل تكيمكي دين ترى عمراي وسرنا بدل تكيمك جرح تنين بديه دين مرا مكنا بعد دوا بعد تكين داغوس أيام يعني مسند ال سيستم ودكوي تنا من متون هكذا بدل تكين كتاته يا عالم تكيمي هو سرنا إدقة عليه تنا ما عاد جاك كده يسنمي نهارك دبودينا حاجة تكحتكي يسوع حمد كيم بسنو إسرو يسوع حمد هو baro bogolo dabuh dinahni marasini baro dabbe hinan harak maxaa dabbaya amarat magib dabni gariya ina ma wo markadu wo ele fanka dabbaani hinan baro kadu manna hin xaalada anu ka geet mana itta isirku imisna ka tama ka dani fakii ee kul saniga degay ansuru akine de ee neda yesu haytee mihi maxaa awadan casrili tiyar amali awaa macnaa waa aalamal takimiki garxinu mali aw kire buraha dalalinka aw kire afale soo qulsinan le hinna kaadu caalam xadulu awaya tatri waqti lin hinni kili sanamin kihi daagule awaa macnaha waa wasan daagule ma waakil ay mission ut fanan kaaduna wuu te kemiki amu gaxsa akila bay hay kaaduna gax le mari kak yanin bixta kaadu wuu aalati te tahsan aalu amara ye daqta to amara bixta hay wuu mari hay titaynu yana ma away yutxilto aadi diicuko akil akah nimi awaa adab buti ay atud diyaab tahdu waxtaki caalam la nahar tanti yutxilta isi macnaha idaab caalam maya meen kulli kel daba ka hataki kulli baro ka du ka yaabanahay macnaha cudurin dhahta nimi awakti dumak suge suqte nimi ma awaa awakti linkin ha cudurin dhahta nimi rasud baro dude tiki ay tu aadi isirfan gaxnini tiki numa num kulli wacdii dabuh ka hagdama kaad maama ka tugtana ka beed aakar hin akam hinaa u kalbe ka hana haa gada mari yani marin baalu u baalu manu migi dok kilo kam cili sarimaane hokkel taysi iyo ha maraykaadu gita gronu gita mali gronu gada maraykaadu yani numa awaa laakiin magum nuna bihna umnani mi awaa aaramin ka hedaabani awaa sanan ka kudahtani minki abil lak han baaruya sanan ka kudminki harbi difli دفلي هي ويا اس اسرم كخ مقهم يا كدت يا وي معناها اسلام كريدي سانكي او او بوهن ان عالم كان كي كتكيتني مي قبل ان كان بارورا طيب تبارورا كن مها غورا ويس نان كاغي دماي امانه حلتم متن اما وين منمو
حلي قدرت جتك أباها تو سبت هاي تمر إنه اللي كلهم توم بقولو تمر بعدك بيتها تنمي يتوه تو أنا ما قدرنا كادو جت قرين جتي سي جت مايا جت ملي تفرانا ما تماتي بعدو حرب تك كودري جت تتا تندو من رعملي وهو كودري جت وينو جت ملي جحمت جتك أباها جت ملي جحمت كادو جيب دابني كاد قرين كادو رعلت يهنا معناها ما سونيس هي اللي تننا اواي تو مرجيت لك دقيب دابين كان ترى حتى اكم هنا يمكنها ربما مريني انا هذا ويا وسو مكانو تايسن سي نه برو بشكل غلاميا ريسكي بيانا الريسكي كله عندنا الدنيا بقولوا عملي ريسكي يعني ترسكي بيانا هاي اكيد لحبوكا ربط حبطه تسلمين كادو تني تسلمه كادو فانك ما دين بارو كادونا تجيب دابين سوغا نو محمد اساني بارو كدل فيروق جتملك تماتي أما تساني بارو تساني كادو حلت مو بداي كاك حلت مي دكادو متاريا فانك احتماتي بارو لا كل بارو فانك احتماتي كادو ندام كهله بيحك هله كل كلمة عنها روح كهيني تام تام مرك هيني هنا حتى كم هنا جت حد لو لجت لا ويا من التامي تكو ما قوم عن شنو اللي يعني كم بارو لو جت لو ما سنة حتى هم مرك كادو ومره سكوا بقى أنا جهنة أروح اللي يعني كادو أو معناه عالم سلي حد دول أهم معناه حدك اللي تبعه تركلي كل من كادو بنام تصل العين مت ما بحتا ربي أنا يعني كادو معناها ما بحتا حلك هو أنا محلك هي أنا كده طبعا كل يشدوا در يسله اللي عارج النلا يسله اللي دون النلا عالم الأبه نم واحد جديدين كده دورة جديدة جديدين كده بارو لا جديدين مالك هاي حيني مكانه معناه نشود وأنا يعني كي يدلي يتمحيطا لكن هاي أمريكا ربي يعني كادو بنادم حق ما بحتا ما بحتا أنا ما منك ربك وهاي تهو عادي ما أقول رأي سيء أنا ما سنم إتنين طبعا تقول حاجة هي هاي ساعة حتى وين أنتوا هنا كا أنا كده كهبنا إياه أنا مها كل بارو الندم ليه كل كلي تكه يعني هي ما حد أي سيء بها توب كويتي عكس ليه أيوة كده يوسف قفت سعيدو طبعا طبعا يوسف كهينها مري maano barlu maana sendi barlu keen jibreen in gibdaabin kama qabuu ku maanaha ee gaciyana gudhaan antaasiyana ay xultamari ka agra ka badal karabamiye to aadi maalo maalo war xukumaadti horbaana taafar misla ee tooti ka wallaha way yusuf maxaymiid ya aad xugsigeehi ato num far wadi baaroy kixni yani leebo ke lixti yan baaruku yawuhu nagayan gidbaabinay sabab nagayan sabab yakeen fadhinta waxa gidi ululku garahay maryani hinay kaadu cibal yakee baadulu sukaar xusgenaha cibal yakee hanbaadu ruuxi waduhu baadu xabaahay maryani baadu numu isi baadu kixni yani buran mar ahli ka kelyani ramad ka kelyani hille hatte hanbaadu amoomalihi guur ruuxi garahayani mi tuhu macnaatu qalbi faydi yutmahilta قلبي فايده قد احيان مري محايا واي مقون نبلي آخر الزبان يتعل تمي مقو حاق دي تيابنا هاي قلبي فايده قد احيان مري يعني هي دفل دفله قر روايها معناته نمو أككي وكي ما اي سلي الحكو توكل كاعن بلتاتنم آريكال أباهيان قرو توعدين اهي دوما محايا عفرا روب اللي ردو احيان بارو كتوها روب اللي ردو احيان بارو قرق سكته دولاه قد احيان استخصوكيني او اي ون هنهي محايا نبارو لا تيوين اكالها بارو كمومن هي سنان قد كدر الله جنن فردين تا وكي نعن بلتما محالي من نهتن نعن بلتا أريكال قد احيان مريت تكادو تميته تو مرات رده يا بريهان قد بابني بدر ربطه تنيمي جيتار ربطه تنيمي علولو بكار ما قمد تنيهي وهو معناته جتملي غرانا هين وعدينا نو معناته كل مين جتك بكاتكي قد بابني حدو دغوته جتملي باهيان حاجدي وعدي فر وعدينا قد بابني غرامن كن هر عملي تو وعدينا يا وي عالم لا انك حلك كاي قد بابني غرامت كبا فان كاي قد بابني كاي قد بابني مع عربتي يهي هربنا من الموت حذرنا قلنا هذا الموت يهي هذا الموت يهي ككذا نمسنو قدبابنا وقدبابنا قدبهن قدبابنا كانت قرا وعدنا نسبك يا معي يا مرايكا دونا قرسي مره مثلا يا كي قرسي مره تيحل صاح يا مراي نسبك يا معي هن حبه حبه كاد ينهم مي دفله ونسيب ثياب وانا مفرد انتهي لانه قدبابني دغرا يا مري حاجه عالم هذا المعنى ها منقوم منقوم تو نسيب
جي مرئيس اللي مهل منقولنا هنا مكادو ملهي وهو كنا ملهي ما جو جبابنا جبابنا دي جراه يا مري ما جو ممكن ها وهو برات هذي توعدينا دفله أما أفريقيا بارو ركا أو أي محاي سوماليا العيب يا كيس سوماليا رفجتني إثيوبيا الكادو عيب كوكس جو وعدينا إثيوبيا رفجتني هي نبارو جراه يا مري جت نبارو فراه يا مري كادونا بدل يا مري كيبو كني هنا كادونا معناته عرب بارو ركا وهي دفله أوروبا فنح جراه يا مري بدل مدلنا كتمبري تمبري توعدنا حل عالم لا معناته كهوين حاجدي أي سران أي ممكن حتى وينها مننا كا محكى أبن ددنا نفنا هي ما توعدي أمر من المعناته ما حدل كهجرين ددنا يعني ما تلمي ويكلها أمر مومن هي السيدينمي بحلت هي يتمحل تليان ودما قبت يعني ثم محي أوروبا مري ما بيحتى أوروبا بارلو عبيك هي وعدينا نبارو فنا هي ميت وقت يعني نهارسي حرب العالمي وعدينا دقو آلافين تميت ما باروي أوهي جرسي تو كورته معناته وقت كوره نبارو كي أفريقيا بارورا نبارا ده وعدينا أفريقيا بارو الدفرة ماي أفريقيا بارورا يجد بابين اللي رده يكيه نكي أوروبا فنها دفله كده يمري تنبر وهي سلمه يمر كربه يمري مغو يقعد يا جفت يوسف حامد فنجحنا كي يشوف فوتو يتا غره يمري مغو مغو مو أفريقيا مغو مو ثلتنا هنا ما يكادو ربوسات وعدي يمكن كاتي كفر كمان هم عنكم عنكم أفريقيا محام عنكم قتلتا. جل كاي أتو كل عادي فرع عمل أكيمواي كل كلي أكى كل عادي سنم الدار تما لفتة مش حلتا. أوه هو داعي حد دول. أكتوالي توقع هنا هو عادي لفين تما أفريقيا تحلتا. أو أفريقيا كادونا مقوم مقومو أهين كاتني مين كهي أجيب دابينا أجيب دابينا عبتي كيب دابيني إبراهيم بارو دفلي أهيم اللي تنيه تنيم. نمح كل بعدي نو سعيد كار عوكس كناها عفار التهيا بلا بجانا رات رجيت جانا يعني نمح نمو دي بعدي هنا سهل حبة سهل حبة وحبة ما دي بعدي هنا ما حبة حبة تاي قلبك حناها بايست ين كان ما معناها أمو جرا وجه هنا وعدي تل تنمي معناها تلنا تو بعدي أول نو معلمو أي ستاتيسك هوا عارف ليه سنم الدنيا بتما تسلمي مت مجمع كله ما بقى بس أنا وعديك هنا دولة حدلو سياسة حدلو أجد كاميرا أنها تني مقول له أجد إيانا يديها بنا صار كادو معناها صار جارك هيا رجيم مراي بعرض حلو كادو فلما جارجيو يوم جيو ويا إن كده كم حلو سنة يرجعني مل كن حلو سنة صار كادو وعي إتلقينا بعرض بعرض كادو مكلانا أول لكن مقوم مقوم يديها بنا مقوم مقوم عالما يديها ما تنبري فينا في عيد تامة دفلي ميدرين بدل مي مي في فين عيتها تودينا هاي قدامنا منغو تسلم دغو تونا سوق ده هكذا ليه؟ قولوك سوق ده هكذا ليه؟ هاي بدك كادو مكنا يجيرو أرجو كادو كان وقت ودمني وقت كادو ونوم ينبرم وقت بياك تم رعملي معنا أو وتو حد الوقت يعني كي معناها ما جوما وي ده بنا ما فين على جنبه أسنا مكا أهمي تكل أبتن كني تو أنا ما هو ياتي تنيه ويا معناها ما جوجو ركنا ما وكادو أو يا عالم التكي جبوت الكادو نبلين إنه نمك اللي تمينا أو يا حقاني برو ركادو قد استمريان أمر لكن هي وجهت عادي أو ود اللي حربي أو معنا حبش حاجة جبلين التكي أك جت ملي حلها مري و عرب برو ركي وهم السمعة قد استا أمر هني يسيس يسيس فري لأن إتو بين عمات لبروي حبون يارجني هنا إنه لينه جينا إحنا بلو عادي أما رأيك محق كذا إنه هدا حاجتك ما يفك كعكا تو عادي تمري وجهها تو عادي مره كا إنيس دقوم سيسيني أكما رهينا كا اسم دقوم برا سيسين هندل تو يا هاي تمري نبله مكينة مكينة كيلومتري بولته كيلومتري إيه بهكذا عس حاجي ويسو بكارل يامبرين بنا أمتي برهينا هذا يتي هذا وعادي كيف تنبري مانغو
أو يعني وعلى ما عالم التاني جبوتي كده كم كده كده حبنا كده مريان كده مجنون يعني أتو وجيتا نم مجنون الفرح وما كنا جيتا أبتن تاني وما كنا وايتا ما يبت حيتة تاني كل نم أرعوش الدلكيني كباش طبعا عنها مرك أرعوش داش طبعا تو هذا كده نا بناد من نحد دلو ونه تني تكه تني تو عادينا كني أسيستون سمان التري بنام تبدي وأنا واجبي كاتب بدي أدم بره حكي حاجة دي كي رك كاتب برينتني هنا إسلام كادو اللي تكيت نكر كادو إسلام إنه كلهم رسالتني مه نهتني تني أو كادو نبارو حد الكادو معناها أكيف نجح إني نتكي معناها ما كانوا يا كهيني مدعوي كهتني فردين تنك إني معناها رح كادونا كهتني تبى مثلا الحين فران كل عالم العالم في حد الكادو يا رح كادو فك ويم حاجة دي معناها تبي تبر كادو إذا كان كادو هتيد ده فين كادو أنا ما أقول ده فين قرشني دفيلاني أي دكا كناي مجموعة دينا جرسنا كادو مم أكلي بريجادي يتحل تترت إما جبوتي حد له محارك يترعتم بيحته إنه كبير النمية معناه سنو فردي مثل مشاريعي أمر اللي دحرسونه يو دحر وزارة المعادي برتموك تاني كاكتني ومعناه ندائم كي سياسة حد له معناها ما كناي كهني رحيم فرن أروح كادو ويم حيول أروح كهله كنا كادو علي عدير كادو كوندرو فيجي الحكم كادو كدا راح يماتهم من معنا كم في يماتهم مرا وكهم إنه جرس إني بروح يجيني كرب أنا ما مبحتم أنا ما بحتم ككل ده نحن يي ما بحتم بحتاي قولي الفن كله عادي واجب كوتا برينك من كهابته سرك أبينا نجيت الكهابته ما تجيتوا كوباها ومعنا حتى كوفا يماته كده كي جيت الكهابته من فنتا أنا معنا مسؤولية كوبري توه قدري معنا كل نمو نح مسؤوليتك عن واجب من بين منو حد دلو جيتك الدباها هاي تو واجبات كادو معناها أمور لها يعني نبرد قد جاوا سيدو هاي هو منقول كارس قلنا معناها جراهن من أفريقيا جراهن محل جون هو قلت الإسلام عن بروي هو إنما كاد وكن بارو كاد وق بدابين كنا بروي هو معناه محابنا فردنتا كل مسيب بارو مرسيب بارو جري كلام فردنتنا دفلي معناها أفريقيا هم رأيت هالتقدر ما كان أفريقيا هم رأي أو أفريقيا وقنا عادي منقول بارو رأي معناها جنوب قدر إنه حد دلو أوروبا لوا تهمير كلوا تنتبارو معناه كيف بكتن تانا تنقدر له تنتبارو له هنا مري معناه مري بارو فنح دبو هنا يبارو ينجب ذا منك نستعيه هنا مكاد هو عبيل لما بارو كوا بنا متى معناها حربين كديرين ما ماوي كدير بام المياه حرب اللي كان لنا كلام معناها يكون محدول معناها إذا دو حدلو دقوا يا كده هنا مريان كناي إنما يسمي فريق هنا كده مريان كناي ده اللي حدلو كادو إن كادو ده كادو كريجون الحكادو كده مريان كناي تامر تتنكي تفنج حسنا أنا بعدي تامر سنين بعرف جرو كلون هو أفريقيا الجنوب قد اللي إنه أوك من قومة أنا كم عنا أفريقيا حد له كل ما أروح محبتهم فردين تاني ما توهم عتيا والله منصوروي أتو بيرة بيها منصور فرو عدي ودر دحر سنا أنت عيسى بنادن تبدي هلو ناقد بي أتو ودر كسيت كي ودر واس دودهم مي بنادن تبدا أموم اللي هي فرحان حدثك ديني سيو إيانا ما قدبت إيه. يتحلتا إيه. تو عدي قراه يمري إساكار حكسونين ناها دولتا وبا قدبابين اللي أكيه ينبارولو و قدبابين هنجي تحيكال دولتا أمرا ياي سيدينيه أمرا ودر اللها نينار حلا أنقاييك اللهاينيه إيه. أقدبابين حالي قول مسنو إيانا ماها هنجي كالدان تحييوت محلتا دولت فوري وعدي وعبيكك كنا علول يبريه وعدي جيتان كنا ها وحقاني نبارولتو جيتك فك تهتم دولة تنهي أن علول ينك كلاعب ينك وهي كده أبانا متناي ونه ين قد بابنا أكوي يهتكي وحيصير هن نقد عاستها مرايكا دونا جيت لوك معناته جيت فركا جرا هي مريت تكا دونا يا أبانا ما دولة كا دونا معناته جيتك ملي لكني هيا أجد بابني أنا وياي تيا أنا وياي هاي تهن نقد هي مري ما يسيدو فريق عادي تدولتها ضد هاي تام كل كلي ككبتة ضد هاي تما دولتها فريق بارو دولتها تاي سيدم معناته قبتة معناته تو عادي على حي عادي أواي نبارو حدلو كجران جد بابني معناته بارك بارو عموما لي بارك حبان جد بابني أواي نبارو له يعني يتمحلت يعني لأنه هو يعني نو تيا أرحكنا بكلها أحجبوتي كولونديستا أحجبوتي الرفيجي أرحكو أفبارو له وانا هم مريانيه يعني ما دراب هالحوايي هيكي يقرأ تتهتي ماي ماب يعني إنه ما بيك تهو لأنه علولو يونا نونو بلاي علولو كاكو ديني مياناي
عيبي معناته اما وايتي اما مليه كاكودين ما بيو سياسه حين كادو اعيشو كلها تاكود كاد متناي متناي ان كنا جيد بابني فري بار البول البول معناته كل معه ارحي وين وي ود لحياي سنم اما مليه باروك حبتي اما مليك هدبوتا ما بيو توعدي مساله تنويني بارلو refugee jay xugaaneena baadul yakeen ee biduma Ethiopia al abiye keenii baadul keenii garayti ni baadul kana rahbiseeni away ali yadi inni hublehi dakaktabehi may rasi wo baadul yamarika diina din toodinta away ali yadi refugee hillaayta minkihi ma idda ke kulli minkihi ka haba maryanihi Djibouti dowlata isele gambuku shicbi hadul kinni way diin galeeni riime yamaray addati takeenin onarsi may انا ادي يمن الكادونا يمنك كوده يمراي كادونا حيلو وتما حد الجن هنا وعدي نوبله حتى جرسي من اي اسكولات كفكيني مركزي مركزي كفكيني جارديري انا ويا كونسيه كاني كني مي غره وبله جارديري كفكيني سينما رسمي ريكا ديننها ودين تهدينا يمراي تيكيني سامعنا تو جدبابني حدلو وفتي ابا يمرا ما بالينو توعدي و هالشير كني مي نبارو ابا معناته فيا تحي توعد له فيا كاي هني لانه وهو سينما ارحي بي سي معناته دماك عفر كي نبارلو سنان كهلوك سكتناها هوسبيتاليتي حدلو سنم عاداك ليهتن دينتو كنيهي وعاداك موك سماك نبارلو افكيميته ينمو امن به يانما معناته مغالنا بهنا حبت حبتاي كل كل حتو دودان فريمي مي امن حدلو ما فال شارع الذي نبارو جيبوتيك سانو ما بيو tablehna tuhu inki amankin a aman len hen baro afakimete yamar shari'il amana helledina barok rasimari gere kidbabina gere yana ma manatu aqlite hultam yutmahil tuadina itun hay hagidatan akanna kay macnaha baro mara akki marin baro fangranamna usarna atkin bahtam awayay skin baro dastan gadirno kani bulu isin baro tahti digi hena marin baro fana ka hadabtaan matana arxu ku macnaha baro dheelo baro ka xanu kan xulusuu baro tan mi taa sanaa inta gartaana ahim kadu agadilina yaa mi xaqid kana fani kan fuu kun heenki isna maka baro fana macnaha dabbo ka garana lugmar atayna xulta macna akidu ama wayti kulultanu ku ka heltam aman kulin yiri xay aman kulin yiri kudiri kara kadalin amanaha wun aman hadina ma eh raali tihinay توي تكاد معناها كل حد لانه عادت لك سونه اي ويكاد سياسه حد الجيبوتي معناها امن حد تمدك فيها ان بارو كهتن افريك حد حدري كد كد افريك درستي ارم علي جنب افريكاي وينك بارو اللي تنغيتني احوغينا بارو تنغيه هذا لو غا وعدي تو عادي نو ما حمني سياسه يعني كادو ايونتي معاني كان كد كد جيبوتي مري معناها جبوتي الشعبي كادي كادي امان هنا شعبي امان كحني كادو محاو نيرسي ووغيداكي ريشه سالي وينه ويا بارو كحن متن سنن بارو كحنيمي بودا كحنيمي كح بادي وايتم تو هنكي معناها اميغراسيو حاجدي معناها وي امان فان كحن دورمي دوما ان سغنيل تلينو هوي سنن معناها كادي كادي ماغون كان بيتاتي ميا عيب النسغني معناها اي بي ايميغراسيون دبوتنا باهمتا جدا معناها نمو معناها ركيتنيل تما امل فر كل نمو وهو سبت عملي او اي عيب كودني امان فان كانا دوريمي امانه ايميغراسيون اككالتيكي دبوكو حل يكودودا ما يمكن كاكن يكودين كني امانه معنا حل او يا هاي عالمت غدا بوت فان كان دبيمي توتيا امانه هي شعبي امانه تنبارو امانه شعبي ديك امانه تنبارو كو دبو دغار معناه دغانن كادو ما سوتت هنا بس دبو سين فاي ما تهني مر ارحبساي تو هو يكون نباي دي دائما ما باهناي ان ما كادو يتوب بك ما تهني مر كلن دسا هو سي يتوب بك سين بارك دك باه ما تهيا حيوك تكيك نتقول تكيك بدل تبي سنه انت وعلي كادو براند منو حضر كادو مر ما بيكنا يعني مهي فرنتو كان شرعي يعني مشال عنكي كهيني كلن معناه اسي حد البوليس اسي حد الغابتت جندار اسي حد الربط كلن معناه كادو عداله مريو يبري وعد كادو كلن معناه اسي حد رو كي كهيني مجدل بنادم نحكي ادم بري حكي وجتاكا كهبانه نمها او اكن حب هاي تتوعدينا
أصح حاجة يبقى غيرها مرها كوي لك عسل سفرة أمر يا بليه وعادي أفعله حدودية مرة يمكن هو كل شو مياه هاي أمره ليكي فرول له جرامريا من هذا من نوع حدوته دورات حدو لك هذا أمر كان يلتهم وعادي بحاو رفولي أبا مرة نبليها بلمر نبليه وكل عادي ما تريد أن يبين العيني ليك معه كهبان ما يمكنها تاكمتيا إنك تو تنهي معنا هاي اللي كادو أما تمينك تسيقرون بها هاي هاي عالم حنا ووتيا عالم حنا ووتيا معنا متى كيوتو تيا كادو دوغون برا جيب داقنا لي إسي كبارو كفر دار ليه كيوتو عم بالي هوا عادي وسنتنا كوب يكتب عادينا لي أما بحسن كمال تحول هنا مركوة معنا هاي آخر أبانا بوجي بعدي مريد تبيان فرنتنا جرمان تبيتي فرنسا تبيتي تكو آخر هي معناها إللي نسونه مقحسانة مكا إدي ميت نحلي معناها يمكادونا إلا حبو ألوية هيتكي إدي حبو تدكي كاها أمريكا بكادو إيه قدارك حان كادو بو حاق تكادو كتو حاق دي مكزيكي إيفنا قدارك حان فردن تنمو حاق تكاك ما تبي معنا إيه والله بيرتي قدار آخر يهر عيد عمل الحن إيه بيرتي قدارك هاي أنا فردن تنمو كل عادي أكيد نمي هاي وقلتي معناها كل عادي إدي حبو تدكي نمي هرقا أحمل تنمي سبتها وكل إسحاد دول قل قلو كاها حما تهو معنا دقول هاي نوع دي أكنك بها سنميق ما هنا دي أبنا ماي إن كي معناها أرأيو براها الدلاغو بحنا كل ميليك عمبالتم دقوه الأستان مم جيتم عن هاي أوي نيا بكا لها عمر الدايسي الدايسي مريني معناها ننتم مبلوتاك برين يميا ياسيتم مبلو مري معناها راعيكا أوي معناها نتم مبلو معناها تو تياوا قلاك إنكي عمري فانكا حسنا ما تتيك حل لي ذلك كأمني أنا ما أي تو أي أمان جيت أماي أمني أنا ما تا جبوتي كسيم يا أمني يا أنا ما أنا تو معنا كادو تنو فرد تنو فرد هذا ويجي بدأ منك معنا نقول ده كذا يلف لي هفر كمان ها كارسونا جنو قدر له تنتم بارو جنو قدر له يه عادي بارون كيه معنا ها عرت معي بارون كيه معنا ها قدر له تلقي سام كه قدر كلا عتام ملي يي وهو كادو ما مجي عليه تو كبرى بعد كنا كتر عتا أنا حتى النعمة تكتينا يلا جنبوك كهن تحمي أو عادي أنا نعمة تأثرت فيها إذا ماي معناها هاي تهوي أرعت عبي سنفروا إذا ماي لا ينتهي بولا بارو حتى النعمة اللي ربط نعمة اللي لين نعمة اللي هاي تكوتي كي معنا تويس أقول بدبوها قدام ما كو بيت متن وإيش قبول اللي أمانة حتى نكودر سعر سعر يي تو عادي كفين فرنتو كي لي برغي تكوتي كيكي توك تايسي لينتو متن امانه انت كودر حاول افريكا حضر معناها جيبوتي حضر نو وقت كريشس اللوينه ويا لهم امانه هذه انك هي سيمي لكن ارشس لها امبارو مري معناها اكسبلوتاسيون نميانا هاي هو كادو ابوتون دودانه معنا بس تو عادي انت كل ويا ادينتو مانيكي حربيا بريمي معناها سينما كد كد و يمدي حرب يمدي حال من كيف حرب كوتويا هذا كذا تكويا تكويت بعرف ما سني مدحي أما نسي ما سيد كارسونا نم شارع الدين ما دوب كل جيت نتاج جبتي كلا جبتي كلي بارلو نم شارع دوب الدين ما معه حكم كان هنا بارلو هنا بلو عادي شارع يعني هي بارس سالي جيت ما تو جبتي كسا أنو إني هدرا بارح ويا كم جو بارو دا ما قدر يومي كده هم بارو دا ما بليو طبعا أنا حضرت حضلو دولت تقانون هاي ككار حكومة أنا حاب بس تنقانون إنها قانون هنا إيه شعبي إيه شعبي معه هنا هن دنتوكي عادة كي دين الدنوكم معناها إيه لون هن معني تو عادي تو عن جردها هاي وأرحم فلما ككار عتم هنا إيه وأمان حضل معناه تو أمان تأتي من هنا وادي أتو ابنائتي كفاية ما تيها وادينا رفيجك إنه يسكو كفاية ما تقدري ابنائتي مقاليه كا دقرانا ما معناه تو دولة فت هاي تاسينا ما هو رستي يهني الدولة كي نيخلو كه الرب يسيه يهنتي أي هو بنادن تبري حكي يلاك سمعناته حسابي سمتناي كا كو كي كفنت كو كي كربي فنت ين دمبي عرن كبارو يافي ويكو حبدو ده بنادن تبري البحثي تنمي رفيجي كي أفكر ما تعلم إنه تكى كبارو إنه تكى يا تو بنادن تبري حكي يلي كعبل سجود هرب توي منصور وكو محبة تو عادي تو تكى معنا تو لا ينتكي إنما أي لحتي وأنا معنا تو سهاد أي تبر البهانة هي نيمي تقول حاجة تبري أفكر تو تك يا وعد يتتمم بود كادونا معتي هني تو هو معنا تو هو مم أقصت يكلها أمان حدلو معتي هنا توعدي ككي هني هي اللي دكاستي هنا ابنائي تدقرانا ضدم كهبتة
بنا معنا دبوك دولتين إيش من كيه يبلين فردين تتيتو قدك يا سعيد وطبعا تكحتكي إذا بخش من مية دبوح حاجة سكتيه طبعا إذا بنا نما هتو إدلا ديمقراطي كونغو ديمقراطي كونغولو تكيت وراك تدو تكي ديسمبر سكسد دمو واد رد وراك تدوي توكي تكي فنا وسرنا كادو أيام الدولار سنة فردين ما خصوصية أنت وراك تدو كده حبيني كن اللو وكده حبيني مارس إنه نوي مانجو جيب ده بنسجيه اللي حبوا اللي ورسين إن كل كادو سدي برتي هنوم يسي إيه أنا ما تكمي تو سدي برتي هنوم هي إيه سهل ورسين إن كل كادو نما هتو إنه مكادو سدو سجيه كادو مرتين فيقول لك إنكو أيام مرة تكرر إنه تكيك كل أرحكو لا يسين ين كادو وسرنا بلانت سجيه تو كم كعوكو أريه أنا كادو تو كم قلو أولو كا أريه كادو أرحي تنبلي أولو لك وسرنا قبع الدرب دا إسلام الدرب بتيا كويت ويا كيه تاني ثوركت لكو أمو قحصة عبي هني تنمو ريدر قحام فردن تأياني محادو توري كما تدودونا هني هني حاق دياني هي تساكو الدول لنتوه تو يوسف هو كونغول تكي ثوركت عدو نهاركا ديسمبر ساك سدومو هي متى حدا تكي توكي تكي أيام الورسان فردن مصطي مورس نونوي وري فنحكادو يسيني هنو مهي إيساكادو عاتلفونا من حاق دياني وتحلتكا تما ورقت دوكو نهابي يجي منصورو كونغو تيوي كادو معناها داقي حدرو داقي وراكيد حدرو معناها اويا وراكيد انو كيد تريمي سببتها اسكادا ويا افريكا حدو نهاشي تيهتا معناها عطو بعدي نبله سنان كادو تابليه معنا اوهو الكشو حدوكو معناها ويا انه تو حدوكا كابيو سرزايد كادو ادبنا بارو كادو ايونتي ياريان فردينتا ياريان هما كادو انها دوغن برا كني بارو سينامها توب كويتي ورسله أو أي نوع سياسة حد دول تكيميتك يا تاكمك كويت ويا أو أي نوع عنها نمها وبوزيشن تكتن ال ولك التيسي أنا ماي فيليكس سودون كي بحر عنها بول سك أوربيسي أنا ماي نمها توف فيلوم ماي كادو نمها تدم فلوتو أكنو يميتي أو يا معناها إدمة حد دولو يسون كده يمدق مه هي أو هو نما هاي تفرط ميتها نمو هنا كادو رح يحتل أوبوزيشن وراجع رح يدور سنلا معناها تكمل عدوي أن نمرع ينمي تيتني أو معناها أنا ما يحدلو كور كونستيونال ما كادو أدب لي هن محكمة تابل مرو محكمة مرو مروتني تو مرو حدلو يم معناها وعي تو عادي تقوم بيا جيب دابنا اللي معناه من اللي كوران إني أنا أقول لك ككلا هي ابو لي امريكادو يعني يعني تندلا معناها او هي بك ان كهي معناها منغا مفنكلس لي انا ما يتني لكن ودي ما حدرو معناها او هي بك تكمل يا ابني تنبول لي ابني تككي وكور كونستنت ديسيجن حس كلها معناها اساسا حدرو اوربسي انا ما تنم تكيت لكن وهي بكادو اولوكا قدام دي منع باي او هي بك معناها تو أني مرتك وقتك معنا أكوي هاي تكي نما أمره مراكي ومره مرتومه هي أمراكي أمر يعني محكدة حربي منا بلاي تو بعد يوم إيسك خروب سيا نكادو قحش سهل بعد لكني كبيلك راعي براي أوي بس كيفان طبعا كيفان حسيت لوسينين برتي كني يي أوي أبويشو حدلو كاكني معنا أوي معناه أبويشو أنهن ألترنوس يكهني وسنو يا ديمقراطية حدلو أي لكشو أنا تنمي معناها دوما سنة الفي سجل بولوي لحتما كودري معناها يكيه موسجنا أنا هندك أنا هتكيه موسجنا أول معناها كل واحد إنه هو رحت لزيه معناها تكيه موسجنا توي معناها توي نهشدها تكيه تكوه كودري توي نهشدها كهذا كمي تكيه كودري كادو تكيه تنمي قركرة قر لكورة ثرين نكادو مح ككابل إنه من نحيرهم مح تكح تكيه إنه يسحروا تكيه بهاي تكيم شعبي دولة من تكيه
ممدجت انك ودري حبانا ما معناها هي انو معناها نيتو ما بلو تغحتكي تونل انا هرسم لاقي يمكن هاد ما وراكت دول تكس بو اسك كنت نهرتك كن هرسم لاقوي كني وبارو دالو كادو انما كادو انو فنع رحك دورتنو دورتنو نهرت ميتي هني يوسف فلانو ياكاي شعبي اسي عين سن هي تاغن دورتي انك دورو راح تكلو دير معناها تمام حبانا ما هي دمت كل عادي دغرعتا لو تاسن كل عادي رعملي طورا مثلا فردين طورا مثلا فردين تما نتم مبلت إني هي النمو ككما تتيا معنا حتى يسمي ما حاتو بقوتي يي أو يا كونغو يا وعدي يشوفه كونغو دي غير بارو هنا معنا حاسون في أفريقيا كا كونغو ينكي هنوم بارو جنو قد اللي بارسني كاد وجنو قد اللي كاد معنا ها كردن اللي بارو أفريقيا حدلوي نهارك كونغو حق دي وجه وعدي عبد سعيدو كونغو من نحن بارو والله والله سورو أوه أي أوه عربي تهاي السؤال مفتاح الخزائن يعني هاي أتو أريق وايد تهتني مسير تهت وعدي خزنتها يا تو أدتك كتني كمفتاح معناته جيت عند عزتة وخزنتك فلو عدي مفتاح له يعني كل إنك كير جدا هو اللي قال يعني مهني أوه كونغو معناته حد الدقم يا ابن النتككي كونغو إسيه أفريقيا سنترال اللي كيه نبهتن بارو مسوه نبهتن باروي شعبي حد دلو فريهايته Africa adalah fari hayto tani Nigeria nahrat ka tani namma hak Ethiopia sido haka Egypt Masr macnaat hoy fari hayto hadlo bahrata man ke li ha million sina mele takibaru tuadi kadabaru la awayi ha isaka hinnaha barul tani tan maani barul baro haddal tani tan yani han gaddalino tiya tiya beneki Africa linki taise tan baro تتكي يعني ويا عالم إنكي تتكي قدلينه عالم إنكي هي نهار ستة تتكي وهو سلم إنكي هي أقول لك يعني سلم إنكي كنوا قد كنوا لأنه بارو قدلا ذهب يعني ديامو لول يعني ميركوري يعني إنكي هي دا ديامو لول قد بيان معدن يعني هي توعدنا ما أنا ويا هاي ثمتا بعريح الدلو أو يدي أبو وعدي بعريح الدلو barritay gita gedaana hayno wadi muzuu ama limi inki hanaka ha ha ida hay barul ka kan ko sin barul ka ktaniyan garbo gura subhanallah tunna ihtam baruyu to gaddalinu yalli to maanin ki ka hayeyani amomali haba ya maray baru gida yani yee kibu ken isa diya baxuni nan to inki mahay wo inki hi baru maana to siyasa haddulu سياسة حدلو جد بابين يعني عب يعني مروتهم أفليان بارو مروتهم كده كمو إلا تان بارو كل كده إسامو لايو إسا إسي تيا اللي تان بارو يو إسي دو اللي تان بارو يو بارو يبارو كمعناتو يبي الله بواي تبارو لا تاني هواي هو بارو مروتهم اللي أفليان يي أفريقيا نكينا بات تان بارو بارو تاني هني يي أما عاني حوتنا نه بارو ذهب يوعيكي تنهتم بارو العبرة عملي معناته هذا مريك النوايا أهي مت معناته أبارو التفرانا أهي معناته أكيك هل تنكين إنو ذو ذنه معناته ساكو سياسنك حلو عيتوي أهي منكيه أمري إتقيي أهي من يعينكي عالم حدول ما حدوق في لونه توعدنا درتت معناته فري مريكاكي هوي أنهتم بارو كونغو مرو تما في الدياني عالم كين كيه تايسيه تان بارو تيا حدلوي كيني ويا وو بارو فنه غراه يمرايا دبوه ويني بارو يتو معنا تو بولا بدل له فنا كاهي ماتينينا وو بارو فن دبوه غراه يمر ما بينونن وو تيا توي كابلو اي نمي معنا تو امان سينا امان سينا وو استن كم فن غدم هنا معنا ها بارو له هنا مر معنا كك بارو فن غراه هنا مر فن غنا بارو او افريكا اكمان قوم استن غدنا احنا علي كغرم بارو بارو تنا هرعت بارو تنا هرعت بارو وغا تيالوكو بارو كتين هرعتا هاي تو عد ديني كادونا ديني معنا تو هم مسلمين ومن نحن نما بولو نما برسو يتلتا هاي ساغلتا بانكي بحارين كيه كورسو ساغلتا بانكي بحارة برسو انتو بولو ساغلتا بانكي بحارين كيه كورس ديني همراي تو عدنا تونهتن بارو اسي تو عد يوا يوسف كار اكسجن نهاي تو بكوتي اورا كتدني حدلو معنا تو نهار سد ها اوا يجد دي شعبي سي فرح يعني دور هي وعدي اجد بابني افريكا بارو معنا اجتنا مفردين تهاي توبكو توبكوني كنيني هي انكي كونتينو مراكنكو
أوي أوي جهه يا مري دقوم السياسة حد دلو أي سلسلة نتحلتها توعديني وراك تدينت محي سكار وكستين إن هاي فروينان محي اللي هي النموين ما هي توب بوزيشن هي متي يعني همي و تك تمين كي أجلس إيانا ماي مالحين طبعا كي بحربي يرول رد هي وراك تودر له واي ودير الله ادعيت ايانا ماي توحين انت يا كار اي اوي جون في كيلا باتنا كينا ميها ريدا معناته ام بيست تي ايانا هاي ريدا الكاهيلو معناته جهي انا باي كبيله معناته كبيله برك ابك حق لي هبر بها واد حق لي هي النموي يوسف كار حسين هاي طبعا كمل حين سنه تيك سوجي اوي قدي مري قدي هي اوبوزيشن مري يا سي وعدي شعبتهم مبلو امو قدك را عمام معناته كتي يبلن يتحل تو بارول ee gadagii ciidow tawayaka haa arsidnaa kongo tanna tan gadalna tan baaruu gilun gadalnu ka macnaha baaruu xun qof fiin macnaha dagad habka ka dhahayeen baaruu kinni tan baaruu naharkay siyaasa waad macnaha xadulu tanna han gudabine teetid sugee tasaku tanna han milaagiya ma tan faari macnaha shiibil leh inay ka macuqo ee sihni han yaa sayana han faran iyo kimme macnaha uska banka ku gitaan fadhinta hayaan macnaha arsidmi لكن توي يسد يا بخشن دبو حاجتكو هنا مكادو او بارو هده تندين تو حاجتكو تانا ثن تان قدلو له ثن تان بارو لو تانا هنجي بدا بن محاك يعني يعني من نميس هواي البوس هانو عادي معناها يي اجي بدا بن معناها اجي بدا بن محتمي سيه اقدر لما يتني يعني ما تكو بحته يي اكوايتو كادو بحته وو كل عادي ريدالك حناها النمو معناها leadership may tutan baro ke ayunta ke qanun ke dadla illa go gursan migdiyet ta maana to migdak tini ka thore ka te ke tukak khode ka te ki rika ka rata la amali tukot rata ka du xuxu kan bulle ma hoyta away maana ka du agita ke tan baro ka du na لماذا كادو أسونو رشاس لونو هين لونو هو اللي فردين تنال وهي من كده ولا تحد ضدك هل استعمل وياي أيو أنت كادو ليه متكاستي في وياه كادو وني دني كدريمو كوما حتى دني كدريمي كل عادي لك لا كل كلمة وين كنا لأن هو أمريكا كا تسميتين جي هم ف جو جوا يهم فنا وهي مي رعلتي هنا معناها تؤسيه دينتو اللي ثنين معناها أوين ما حد يذكر بارلو مي أكل يعني ما في ماي أفكادو أكمل كادو يا في مري في مريني معنا عاين كتني مي ما هاي يعني كيف من عندني تو عادي أفريقيا حاجة دي ننهي لنا لما جمو أفك جبا دفلي الدرجة عن كل عادي أفك جبا دحول تام كل عادي فدالته تأفك جبا دحول تمي أمي مويتة كل عادي أمي مويتة أنا النعمة قال لكم أنا هتنم قال لكم كم سنك تستفيد مني ومعي تو عادي اهميتين كي هي سياسه ديبلوكو سياسه ديبلوكو اللي عادي لكن يحلو سهد نمي افقبه تا افقبه كا هاي علي اني بارو هندو دهك اني من ابتهي انا ما حدو افريقيا انك تمات انفرد انت افريقيا حدو افريقيا حدو افريقيا بارو انت تمات انفرد انت افريقيا بنادم اي بنادم سنه ليه رشاسة ورسها معناها جنوب قدك الوي هاي تملي هاي كادو هناك قصص برتها فرقة مرينك برتها برتها مرلو قال لونه إنك كل نوع حركة إنك أفريقا ضد لي ملي إنك تدرونه ضد لكو هاي أسين ضد سين جبها جحسوا أنا ما لأنه معناها أيونتك واسنان توتي معنا فرق فرق تك تو عادي معناه هو في حد ليها مريا فوحتين يعني كان ذا هنجيني ميا معنا وكان فرد جحوي نواي معناها تو أفريقيا حد لين كه واجه تنميته تفهمي هنا كادو تتتتت معناه هو حد له طنة كذا بردون كادو يفعلها وعدي و سلامتنيك أبوي شلون ما درك كادو سلام كارج حتى لين تهمانك كاس حسون هوي ومر على احتراق ويت سجلين جتكو بها وعدينا لي لين تهم معاني رسوف ده اللي فردك هو تككي كود بها نمط كادو جتي كود بها وعدنا لي ترجي دلكي أتمعو كأي سام هودين تعلم معناها تيتك فرويد ما أفهم مرايا تتنع متى يستفيدتي كردي توه قدريها أفهم مركو عمتى تستفيده كون كدلتني إيش بقول تني متري وايد كودي كي
هي بتحب أنا متى جتي يتحل تا إنه دين تلة نوقعها وعادي معنا سياسة حد وده يمكن أقول في كلام معنا دين تحد ودين تمعنا حدرو قوم جابوك كبرينك هي أن كنا بس إداسي وعملي توه قدر يعب تنا تكمل بس أفريقيا بتقول أفريقيا بتقولها دهنا أفريقيا بتقولها الحين معنا هي إنها هو دمدة واي دري وقت يتحل تمها كان حبة إكلي دايكوريت في حال يبتمي كادو رواندا حبة بعكادو سنة يبتها معنا هايسا نقدر ما ياي أفريقيا ننجبه جحسنا ننام هرينا نندود نيانا مهتيا ويا تريه معنا ومعنا هو إن كي أفريقيا تاكي مارو بفوا يتوها معنا أهم معنا عين بمته تو ودنو معنا عاقتنا هاك ودري أفريقيا إيش دوداكي إيش قد دلينو إيش قبها جحش هايتا عالم تيت فرامتو ودري جتي كان باهنا كوم أكيد تني مسان كاك تستفيدين أصلا أفريقيا هذا لو كان دبتنا كان دبتنا ما تنمي بحته طبعا معنا هنو معنا ها عاقوها بنما كل بارلو وقران دبيه أمان جحا سنان سلامة هرينتا أفريقيا إسيمك تستفيدته اللهم ري تيت فرامة تتفني إميتك فريم من ميامع إسايس معنا عالم تسنجي له عالم فان قبرو بتاع مكا معنا كتان فردينتا كتان فردينتا يعني معنا نتو مبريني معنا ها مقود تان بارتان تيتي مكانو مكناي كهينكي أفريقيا كتول عدد حاجة تتحل تاوين كي هلدي ننم يجو المقول تهي إيه سايدو أفريقيا أوروبا كتاسيس حالتا قدر نهو يي وهو بر تاريخ والله منصور وي كل نو يارغت هي حتى واي عدم كنفت هو عدم ريافت قحت بعد كنيمه انما نما معناته كل ما ريافت طبعا نما كن مي تون تمن ديكس مي كره او هو فلاديمير بوتين روسيا حبا يمي ليس كنا قد داغي وراك تمر في حال يمي الفي الفي ادتاي سي اوروبا افريقيا قد له وي اوروبا تيتي قال في الفي ادكاست اسمي بسمرح واحد كويتكي قدرنا حد افريقيا تايسي توعدنا انا اسره تنقدرن اوروبا بسمر حقوفت انه ضدنا معنا وهن ضدنا بارو بارو فدم تنهمي افريقيا تايسي مي ني افريقيا نهي نهني عدو مريات ولكن تنتيا ايه سعدو قد جاي توي تحكنا كونكو كدا بسكنمي كم بارو لهتن تنقدرن اسن كاين نهم مره وقهنا وعدي معناها أفريقيا حدلو كل نمو كل عادي إسي بارو كاستفيدين فردنتا شعبي بارو كحمي اللين فردنتا إنما كادو أفقق بإدتانو أني وايتو أمان دحرسانا فردنتا بارو أمانة تنكي بارو قدلنو بارو ويستودعك ما حساب بارو دارو تودعك ما حساب ما كمكعوكو فرو عادي بارو لين هنمو بارو كحمي اللين فردنتا بارو أمان دحرسان فردنتا هي أنا مسوطي طبعي أمقراكا لنو كساكي وساكي تاكوساتك رجرسان هنو عادي أفريقيا تكيت أنا مين دبوا حاجة تكيت هنا ما كونغول تكيت أنا وراك تعيدوا حاجة تكاه بس هنا مي أما قراكا نحن أفريقيا كنا كو أفريقيا تكيت أنا مي حبس في أجارد دكوس على سنة أنا وعدي أفريقيا هنو قدر اللي تني ثم باريو اللي تني ثم قدر إنه كك أسنم بتهتني هي كه تكيم حي له يعني أمريكا دو بارش شعب تكو إنما بارها بتهني أمريكا كو أفريقيا قدر إنه أفريقيا دعتها كا صار كو أفريقيا أسنم قبل كتم فردنتا إيش قدر إنه تدرس بارو تكيم فردنتا هي يعني مير سيسوتي ada alu kan ga hasan mi gadag ya asaki wan tamagid nitaade geera kan dinayki imaatay mahan goor famu kara assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.